بارخ يخون قال እግዚአብሔር أنس بمنفس تملالو سمو تمني السقا أي كتفصمون يخوم إبلوكم اللهو يبلك الأملاخ سقا نتمس منفس زتسعرر يمنا منفسون نتمس سقا زتسعرر يزمنا نتتدليوهم انت خيت قبرو زياتهم متسعررتي يوم እግዚአብሔር ተመስገነ ይሁን ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ክብርን አምላክ ክብርን ኢየሱስ ሃሌሉያ እዚ ብዛዕባ መንፈስ ነፍስ ስጋ ዝብል ምግላጽ ሬቨሌሽን ድሕር علنا خوينو بتاعمي اب هيوتنا اب كريستنا هيوتنا بتاعم زناغفنا حارازو صانا مغلاص እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ በመንፈስ ተመላለሱ ክብል ኮሎ መንፈስን ስጋን አነጻጽሩ ብዛዕባ ሁልቲዩ ዝዛረብ አብ ገላትያውን አው አብዚ አብ زنببنا يا أب غلاطيا زنببنا يو أبرميون معرف شو عته كله بزعبا نايسقا سراح يجلس معرف شو منطقة بزعبا منفس تتحدش فترة زخونة بورن إيجن زخونة منفسنا أو زلو بركة يجلس لذي كلتا متعرض تزبلو زلو منفسن سقاني زيوم كلتيوم متعررتيوم يسوس قويتاي بمنفس دحر تملاليسكم جنيلو بمنفس دحر كوينكم تمنيت نايسقا اي كتفوتصومنيو انتاي مالتي زي زي مالت لك خمناي تسألماتن برهانن مالتي ኢየሱስ ጎይታይ ብርሃን ማለት ሲምፕሊ ወይ ጸልማት ማለት ጸልማት برهان كيهلو هلو ጸልማት ይዝግለጽ ብርሃን ድሕር ዘየለ ብርሃን ድሕር አሎ ግን ጸልማት ክግለጽ ይኽእል አይግለጽኒ ክልቲኦም ጸልማትን ብርሃንን በሐንሳብ ኣብ ሓደ ግዜ ክቕመጡ ኣይኮሉን ወይ ከዓ ኾኑ ይክእሉን ስለዚህ ጸልማት ማለት simply the absence of light ማለት ጸልማት ማለት ብዘይ ብርሃን ብርሃን ኣብዘይ ብሉ ጊዜ ብርሃን ኣብዘይ ሎ እዋን ጸልማት ይዝግለጽ ጸልማት አሎ ስለዚህ the same thing ቃል እግዚአብሔር እንታይ ይብላሎ በመንፈስ ድሕር ተመሪሕኩም ሲ ትምኒት ናይ ስጋ ኣይክትፍጽሙን ይኹ حجي منفساون خدكون مسعار ايكونن وي سناي تغبار نمغبار مسعار ايكونن زي بهمو منم نجر ايتعوتنيها بهمو ازلوت نجر ولا حدا يلن يسوس نزل عالم غويتاي كبرن يسوس يخون كبرن املاخ يخون Glory to Jesus. All participants are now muted. ስለዚህ እዚ ማለት በቃ ኣብዚ ዘሎ ተዓወት ናይ ክርስትና ኣብዚ ዘሎ
when you walk in spirit اتي ناي سغا سرح اتي ناي سغا حسب اتي ناي سغا دليت بمنم تأمر the same time كجلس ايكلني سلازي overcome كتقبر دحر كوينكا بمنفس مملاسي انت زي كوينو بناتكا حايلي بناتكا صعري سناي نختقبر صبوق كتقبر نكزي ابير كتحقس دحر تفتن كوينكا منم نجار كتقنع كتسلط ايتخلنيخا كابانا صبوق نجار سلازيل كاف سغانا صبوق نجار سلازيل بعقمخا بخلتكا بناتكا appearance بناتكا صدقي اتغبرو نجار ولا حدا سلازيل يسوس زلالم غويتاي لازم بمنفس ممللاس مالت بمنفس تملالس مو تمني سغاي كتفصمون يخم مالت زبلو زلو قال املاخ ابزي بقى سناي غبرو مو اتناي تمني سغا ايتفصمون ايكونن زبلو دل just walk in spirit دحريو تناي سغا نجار كله كغزاي walk in spirit مالت لك برهان مالتي لك هم برهان كتولو اخلها نابنت كاب دغه مصيخوم اب غزا كتاتخلخا كله مشت كتاتخلخا صلماتي قبز بلاي دحار نتصلمات غفيف كايت كون كان توصو نتصلمات كابو نعو ختلقسو تخينو انتاي مغباري لجمو لا طراي بقى just turn on لك مسولا اخايو بحنساب هلم يبل يطف ايركبني بحنساب كجلص ايكال እግዚአብሔር ይመስገን لك اذا همي لا بمنفسك تملالس كلها اتتمني سغات اوتوماتيكالي يلن glory to Jesus تزشغر كاز نبره تزچنق كاز نبره تدبرس غير كاز نبره تزناو صكاز نبره كل ناي سغا سراح تناي سغا دليت كل بمولو بحنساب يقارص لذا ابزي زلو مفتحيو ابزي زلو walk in spirit يسوع زلالم غويتاي كبرن يسوع يهم لذا بناحنا بقى سناي كنغبر إلنا زي كنا نصرزلنا you have to focus أبزي أبير قال focus غيركا نتك على أملاح أمينكا نسو كم تزبلو قومو لكا قومو خم زخونة فليد كان آمين كان كلو ناتكا سنتر أبو خوم كلو بمنفس مملاس مالتي እግዚአብሔር ይመስገን زي داريو تناي سغا حساب تناي سغا دليت تناي سغا سراح بمولو أصبحت يا سغا موت يزبولو بمولو أباها يغزني زي كوينو سناي كجبريل كاتفتن دحر كوينكا لك خمزناي علماويان بزح غيزه كوي يفتنيوم نابنت تفلالي عينت اسرات زلوم ولنحنا ونكومنيرناينا بهم حليفناينا بعد غيزه نسخاتكم بتي منفس بتناي صلمات منفس تغزون يركم يليق على املاخ افيسون مراف كلته እግዚአብሔር መስገን ናአኻትኩም ሕጅግን ታይገበረኩም ህያዋን ገበረኩም ከምቱ መንፈሱ ተመላለሱ ነውርኩም ብትምኒ ስጋት ተመላለሱ ዝነበርኩም አብ ዓለም ዘሎ ብስጋት ጥራይ ዝመላለስ መንፈሳው ነገር አይፈልጥኒ ስለዚህ አብደሆነ ዋን ካፍት ስራቱ ናብነስ ተፈላሌ እስራት ተፈላሌ ልምድታት ተፈላሌ ወልፈታት ድሕር ኔሩዎ ድሕር ኣለዎ ኮይኑ በቃ عامت كمص داست يبلك كبز اغاطيمكم الله ወይ ካሪኹም ኣለኹም ካብዛ ሰዓት ዛ ዓመት እዚያ በቃ ዛ ዓመት እዚያ ዓመተያ ካብዛ ዓመት እዚያ ጀሚሩ ሽጋራ ምስታይ ኮቋርጼ ይፈርሙ በቃ ወሲናለሁ ይብሉ ኮሽ ጋራም ጽዮም ወየንድድዎ ወይ ቆራርጽዎ ወያብ ጎዓፊእትዎ ክሳማዓሲ ግን እንተ ገደደ ንኽንደያትኸይ ናንት ሰሙን
ሓንሶሙን ከማን በቃ እንዳበልካይ በቃ ብጣዕሚ ነው ወልፊ ስለዝኾነ እስራት ወልፊ ብጣዕሚ ከቢድ እዩ راهم التناتهم والفي بناتهم صحري بناتهم حيلي بناتهم كالات بقى أنا خقارص إيس للزبالو زقارص أيكونن لازم زي they quit and أنت خدو نحدثوا مني أت دابلو بقى دحري قال ما مغنيتها قال أب جبهم صنح أو بقى زيانة متشرشة زيا ستي دهريو منهم نجار ندجنا يملسني باقيرو يملسو تصفى أورسو كلا يكون نجاري لهم خد أهو أي كال يسوع قويتها استفلالي عينة والفتات تفلالي عينة إسرات نير النايو بمنتاي زقرص از انت بلكا when you walk in spirit እግዚአብሔር ይመስገን glory to Jesus حدا قال نير مالت بطعمي ابزناي موسيقى عالم تسرح كل لمدتات كل والفتات زنبرو كوكين زوسد مستة شجارة زموت كل نجار أبعاد أوان نبقيتها مسيم زي أبي السمسكني نبقيتها مسمة نتزلوا بحلو بناتو حيلي أنا بقى حجي أي جبرني سلزبلة أي كونن زقارس سلزخهم أي جبرن انتا يجيرو كله لبون أمرون دليتون كله أفتراي منفساو نجر كوينو نقال أملاخ يلو لك خمس كوكين مش الله حريز مسل أبا فينش أم أتيهم زجانو وما بقوقع طعمي تابز هدو نقال أملاخ لك كم كوكين جيريز جانو كم كوكين جيريز بوهجو يلو هجرايو أبكسي أبي هير كم زلنا يخن متسيز دلي بعلنا نفتلو نجر حنت نجر كتجبر يدخلني خبك أدار حجي أنا بقى أيجنقني أشجرني أيناوتني خمسة يجبرني خمسة أيجبرني سلزول كايكونك but when you walk in spirit not ka focus not ka center كله نجزيابير كالكم كله اتي داغم زتولد منفسكا كاند سنتر ناتكا كريستوس كاند سنتر ناتكا اتي داغم زتولد منفسكا خون كله لك خمزي صلمات صنيحو برهان مستولع تصلمات قب يلو disappear زخون لك خمي سلازي ازي سبزي بتاعمي مزغستاي زنبرو ليتن معالتن قال أملاخ ندام ببه بقى مالت wolfi حزون بعلو مس قال أملاخ نسو تراي زنب عايز أنحن بمولو لمدتات راهم كيت كجبر إلو أيقونن أتحجي تشجر زلو زق قال أملاخ برونغ سلزم الدوي أتي منفست ملالو سموت مني سجاي كتفوت صومنيهم زبل نتناي سجا نجر كحيتكا أقلال لك حيتكا دينا جيركا كيت جيركا نتناي منفسكا أون جيركا نتناي منفسكا أني كم أخبري سلازو الكازينوس when you focus not ka center زيابير مسكن تماتكا داقمز تولد منفسكا خون كله قال أملاك خون كله تحريو that's it اتناي سجاد دليت اتناي سجاد تمنيت بمول انتي خوني disappear خوني خيدي يسوس قويتا هاللويا سلازي كمون دا قبرة فاسد بمولوز نبورو
لمدتات حشش بمولو تقريص داريو كميزة مسألة باستر كوي كميزة مسألة باستر እግዚአብሔር ማይትልዝ ተቆመሉ ነው በخمزين حران وص እዚ حራ ዘውጽ ደሆነ ነገር ኩይት ክገብር ይበቃ ዲናይ ንግበሩ ሕጂ ስጋ እትናይ ስጋ ስራሕ እትናይ ስጋ ተግባር ብሙሉ ከም ዘለዎ ኮይኑ ዲናይ ዘይኮንና ክንገብሩ ዘለና እትናና ፎከስ ኣብቲ መንፈስና ይኸውን ዘሎ እትናና ፎከስ ኣብ እግዚአብሔር ቃል ይኸውን ዘሎ I'm telling you እዚ ድሕር ኮይኑ ኣብ ህይወትኩም ሓርነት ክመጽዩ ሓራኽት ወጽዩ ካብ ኩሉ ሓራኽት ወጽዩ ኢየሱስ ዘላለም ጎይታ زعبا ناي حنا ينبم نيره እግዚአብሔር ይመስገን حناسي حنت بطاعمي بصلمات ملالس ዝነበረት ያ حنا ማለት በቃ ምስ ሰብአያ እኒና ክልታ አንስቲ ኔሮኖ حنا مخانيا نيرا حنا ولاد اي نبران جنو سترا يكون ولا كوا إلك أنا بتأمي نعا يفكران عاي فتوى نعا زيادة يفكران تنبرا قلنا أبلبا مررا نيرو أبلبا حطو نيرو عاوش دا حطو نيرو مررا نيرو انكات نيرو نوتس نيرو التحنتي حانت سبيت غا تباج ولا نيرا توغيا نيرا every time كترخبا خلا دك نيرو ما مسدك አንዳ ተጻወተት دحرغن አቤት መቅደስ ክሰግዱ በበዓመቱ ዝኸዱሉ ዝነበሩ እዋን ኣብ ሓደ እዋን ከይዳ ከምቡ በእግዚአብሔር ተመስገነ ይሁን أبشلو مسبولعون مساتين دم حنا تنسأت كهن إلى أب أف دجا مقدس እግዚአብሔር أمن بركوف إلو نبره نساد ما بنفسها تماري رانا بخيت እግዚአብሔር تلمن نبرت وእግዚአብሔር قويتها سراويت ودت بارياخا تصبي كاريخا انت ذكير كاني بارياخا ون انت ذكير كاي انت زيرسي كاني نباريخا تبعتاي ولاد انت داهيب كاني انا دما كل زبن هيوتون እግዚአብሔር اوفيو نابرؤسو خا ملاص ايحلفون الى مبصعه مباصات كنا خاب قدم እግዚአብሔር ጸሎታም ሰንውሐት ኤሊ አፋይጥ ምትነበረ ሃናስ ንሳብ ልባና ተዛረበት ከናፍራ ጠራ ይወሳውስ ነበረ ድምጻ ግናይስ አይተሰምዐን ስለዚህ ኤሊ سخرت قد إيا إلو حسبه إلي خاك سعمعز إيخي اتسخري وينخي خاباخي أوس إيو بلاي زغرميو إلسي كاهني أقلقاليو بزوح عمتات زغلقلي لحل بخات دفينو منم نقرأي تلالني خان ካብ ልባ ተማሪራ እንዳጸለየት ስኽርት ዲኺልዋ ሳገን ጎይታይ አይፋለይን አነስ መንፈሰይ ጓሂዝ መልኤ ሰበይቲ ዳእየ ወይንን ዘስክር መስተናይ ሰተኹን ነፍሰይ ዳብ ቅድሚ እግዚአብሔር አፍሰስኩ እትኽሳ ሕጂ ዘዛርበንስ ብዝሕ ጓህን ሓዘንን እሞ
نعين بارياخا كم قال بليال أيترأيني إلى ملسة اللشوئيلي بسلام كيدي أملاخ إسرائيل زلمنكيو لما نخي هابكي إيلو ملسلا نساخا بارياخاس أبك إنيخا مغوس ركبلت تاسبيت دما مقدا خدت بلعت وندحر زخا قص غوهيتي مسيلا ايترايتن glory to Jesus حسب لبا وشتا كل زلواب قدم እግዚአብሔር مسفسست ጎይታ استبارك يكون زي حدا ملكت እግዚአብሔር استمسكن يكون مس آمنت آمينا نتقالنا إلي سميعا እግዚአብሔር استمسكن يكون آمين إلى مسكدت دحري ويلو غوهيتي مسيلا ايترايتن እግዚአብሔር استمسكن يكون دحريو ديبرس ايكونتن دحريو ايتچنقتن دحريو ايتناوصتن دحريو بزي قدس تاتباچ ولا زنبرت دلاي انت غبرت دلاي انت تزاربت منم اي مسلاني እግዚአብሔር استمسكن يكون راهم تلوت تريو ولهم ጎይታ استبارك يكون حنساب قدم እግዚአብሔር ተአሚንና ንእግዚአብሔር ምስ ደርበናዮ ምስ ጸለናዮ ጎይታ استبارك يكون ቃል አምላክ እንታይ ይዝብል ነትት ጸልይዎ ነትት ልምንዎ ኩሉ ከም ዝረኸብኩምዎ እሞኑሞ ኮነልኩም glory to Jesus ስለዚህ በመንፈስ መመላስ ማለት በቃ እግዚአብሔር ምእማን ማለት እዩ ጎይታ ይባረክ እግዚአብሔር ምእማን ማለት እዩ አብቃሉ ምእማን ማለት እዩ በትናይ ስጋ ዘይኮነስ በቲ እግዚአብሔር ዝሃበካ ሐዲሽ መንፈስ በተሐዲሽ ፍጥረት በተዳግም ዝተወልደ መንፈስካ በወቅት መላለስ ማለት በወድሕር ተመላለስካ እግዚአብሔር ተመስገነ ይሁን እምኒ ስጋ በምንም ተአምር አይክገዝአካኒ ድሕሪኡ ዝገዝእ መንፈስካ ኢየሱስ ጎይታይ ክብርን አምላክ ይሁን ሐሳብ ኩሉ አእምሮና ኩሉ ሐሳብና ኩሉ ድሌትና አፍትና እግዚአብሔር ቃል አፍቲ ዳግም ዝተወልደ መንፈስና አቡ ፎካስ ድሕርጌርና ሰንተርናና ንሱ ድሕር ኮይኑ ተስት ኢየሱስ ጎይታይ ትናይ ስጋ ነገር ክግለጽ አይክልኒ ትናይ ስጋ ነገር ክመጽ አይክልኒ تقدم حجي ديبرس قبركا زچنقكا زناوصكا زنبره كتريو ايتخلنيها يسوس غويتاي don't just try to kids እግዚአብሔር መስከ try to walk in spirit غويتاي ባራ just በመንፈስ ተመላለሱ ናትኩም ሰንተር ቃል አምላክ ይሁን ናትኩም ሰንተር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይሁን ድሕሪኡ በሙሉ እቲን አኹም ዘሸግሮኩም ዘጨንቆኩም ጎቦዝ ሆነ እግዚአብሔር ይመስገን እንደገና አይክትሪዎን ይሁን ልክ አኸምናይ ብርሃንና ይጸልማትን እግዚአብሔር ተመስገነ ይሁን ኢየሱስ ጎይታይ ይርዳና አይደለ ታቢ ሽግር ኮይኑ ዘሎ ሕጂ ስጋውያን ስለዝኾና ብስጋ ስለንመላለስ ዘመንና ሁሉ እፈልጥ እንዳበልና መንፈሳዊ እንዳበልና በስጋ ስለንመላለስ በስጋ ድሕርት መላለስ ኮይንካ ኻኒ ካፍቲ አብ ዓለም ዘሎ ዝነብሮ እትናይ ናብሮ ውጽኢት ዝገብሮ ዝሰርሖ ምንም ፍልሊ የብልካ there is no difference ናህና ዲፈረንስ እግዚአብሔር መስገን ናህና ፍልሊ እቲ ዳግም ዝተወልደ መንፈስና እግዚአብሔር ሐዲሽ ፍጥረት ዝገበሮ መንፈስና እቲ ዝባረኸና ንስዩ እቲ ህያው ዝኾነ መንፈስ እግዚአብሔር ተመስገነ ይኹን ውሽጥና ዘሎ ንስዩ ትፍልሊ ኢየሱስ ዘላለም ጎይታ ሃሌሉያ ክብርን አምላክ ይሁን ክብርን ኢየሱስ ይሁን
ኢየሱስ ጎይታ ክንጽልኸለና حسب እግዚአብሔር ጸሊና በእምነት ጎይታ ይባረክ ዕርፍ ክንብላለና ጸሊኻ መስካ ድሕር ትጭነቕትና ዝሕር ኮይንካ ዝእምነት ኣይኮነን ኢየሱስ ጎይታ حسب مسألها هم هناجن እግዚአብሔር ተመስገነ ይሁን መስጸለይት ልባ መስፍሰሰት ሃሌሉያ ናይ ልባ ሁሉን እግዚአብሔር መስነገረት ድሕሪኡ ጎይቱ ኮይና አይተረኸበትን አይተራእየትን እግዚአብሔር ተመስገነ ይሁን ዝራእየቱ ነገር እኮ የለም ጥንሲ ተታሒዙ ዝራእየቱ የለም You know, when you have faith دحر لك خوينو امنا دحر لك خوينو ابي له ايتبلنيخا نتصلخا يو خمز رخب كاي خاتامن ايش داني خاتبل እግዚአብሔር ተመስገነ ይሁን ኮይኒ ይኻትብል ኢየሱስ ጎይታይ እንጭና እንናወጽ بستفعل نجد نحلف بسجاس لنا ملالسي سجاوي عن سلزخنا تاسيت كلام منهم نجار يقول እግዚአብሔር በሕማ ከም ዘይፍትነካ ፍለጥ እግዚአብሔር በእከይ አይፈትኒ ጎይታ ይባራ ንሓደኳ በእከይ አይፈትኒ ይልቃል አምላክ እኖም ጻው ሽግር እኖም ጻው ነውጪ እኖም ጻው ህይወትና ብዙሕ ጉድዓት is yourself ባልኻ ትዛዓበ ጸላኢና is yourself ትዛዓበ ጸላኢኻ ባልኻ ኢየሱስ ጎይታይ አትዘለካ አትዘጋጠመካ አብኡ ፎካስ አይትግበር አብ ጎይታ ፎካስ ግበር እግዚአብሔር ተመስገነ ይሁን አብ ቃል አምላክ ፎካስ ግበር ናትካ ሰንተር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይሁን ሽግርካ አይኮነን ጸገምካ አይኮነን ዘጋጠመካ አይኮነን ተሐልፎ አይኮነን ፈተናካ አይኮነን ማካላ ዶያ ኢየሱስ ጎይታ ኢየሱስ ወደ አምላክ ናትካ ሰንተር እግዚአብሔር ተመስገነ ይሁን ክርስቶስ ድሕር ኮይኑ እትዳግም ዝተወልደ መንፈስ ካ ድሕር ኮይኑ በመንፈስ መመላስ ድሕር ኮይኑ እግዚአብሔር ይመስገን ዳሲት ድሕሪና ይስጋ ሐሳብ የለን ክትናወጽ አይትኸልኒኻ እጭናቕ አይትኸልኒኻ በምንም ተአምር አና ከም ተቀድም ሕጂ ትናወጾት ትጭነቕ ዝነበረት አይተጨነቐትን አይትናወጸትን ኢየሱስ ጎይታዩ ሃሌሉያ ዲፕረስ አይኮነትን አይተናወጸትን ኢየሱስ ጎይታዩ راهم توجه زلوا أبو مرونا تزعبي وجه زلوا أبو مروي ناتي ناتكم من سرح تزعبي سرح كأني أمرنا محداسي يسوس قويتاي أمرنا بقال أملاك دحر تحديثو قويتا استوارا خيكم بقال أملاك دحر تحديثو إذا مالت نتيج زي أبيهر أم منفسكا زي أمت أو برخة داقم استولد منفسكا بوخت نبر مجمار مالتي أمروخا مس منفسكا تسماميعو مسغاها نفسها مس منفسكا تسماميعو كاب منفسكا نفسغاها نفسخان اتناك زي أبيهر برخة اتناك زي أبيهر فيكتوري اتناك زي أبيهر سلام اتناك زي أبيهر حقوس اتناك زي أبيهر هيوت فلو مقبار مالتي يسوس قويتا
مبزحت جزء هاللويا بزح جزء نحنا بقى أي تكبر ندبلنا نعمين أي تكبر أي تحز أي تدعم أي كمزي تكبر وخمزي نكبر هات نكبر كمزي نكبر ما فتحسي بمنفس تملالس قال أملاك أبو مرخا ملعيو እግዚአብሔር ተመስገነ ይሁን ድሕሪ ዲስ አፒር ክኸውን ድሕሪ ኸይድ ድሕሪ ሰላም ክትረክብ ኢኻ ድሕሪ ህይወት ካብ ውሽጥኻ ክፍልፍል ካብ ከብድኹም ርባታት ማይ ክውሕዝ ኢሉ እግዚአብሔር ተመስገነ ይሁን ካብ ከብድኻ ርባታት ማይ ዝውሕዝ እግዚአብሔር ተመስገነ ይሁን ኦን ምስ ገበርካዮ ብመንፈስ ምስ ተመላለስካዮ بسقى سلسلة ملالس كاي كونن بمنفس already دلوي أم منفس كا وش تخاف تداقم ستولد منفس كا نكزي أفير هيوت الله بركات الله سأقى الله حيل الله glory to Jesus لذي كا وش تخاف كفل فلي جمر دعر بسقات ملالس الله خوين كاجن بعلها بلاك جير كاين لها بعلها عسي خايل لها سلزي اللي كونن already واشتغلوا واشتغل هيوت الله واشتغل سلام الله واشتغل حقوس الله واشتغل دست الله واشتغل بركات الله كل منفسه بركات واشتغلوا ስለዚህ walk in spirit እግዚአብሔር ተመስገነ ይሁን መንፈስ ተመላለሽ ይሁን ሕዚ እግዚአብሔር ተመስገነ ይሁን ረሊስ ከሆነ ካብ ከብድሁም ርባታት ማይኩ ሕዚው ዝበለኑ እግዚአብሔር ተመስገነ ይሁን دمت يشجركاني يشنقكاني يناوصكاني دمت እግዚአብሔር ተመስገነ ይሁን ናኻ አድቫንቴጅ አይጥቀምኒ ሰይጣን ድላዩ አምጪው እግዚአብሔር ተመስገነ ይሁን አይደናግረካኒ አይናውጽካኒ እተጽኑዕ ዝሃቀኑ አባኻ ስለስተወከለ በሰላም ወበሰላም ትሕልው ሃሌሉያ ኢየሱስ ንዘላለም ጎይታይ هاو እግዚአብሔር ተወከለ ሁሉ ጊዜ ናይ እግዚአብሔር ሰላም አለዎ ናይ እግዚአብሔር በረከት አለዎ ናይ እግዚአብሔር ሓጎስ አለዎ ድኾነ ነገር መጽዩ ብዛዕቡት ሓስብ ትጭነቕ ዲፕረስ ትኸውን ትናወዝ ድሕር ኮይንካ ግን you already walking in flesh not in spirit በመንፈስ ዘይኮነ በስጋ ኢኻ ትመላል ዘለኻ ስጋኸ ናይ ስጋ ፍረንታይ ሞት መጨረሻ ሞት እዩ በስጋን እግዚአብሔር ከተስምሮ ይትኽልኒ ኢኻ بسجان እግዚአብሔር ከተገልግሎ ይተኸልኒኻ بسجان እግዚአብሔር ከተሐግሶ ይተኸልኒኻ بسجان እግዚአብሔር ከተምልኾ አይተኸልኒኻ እግዚአብሔር መንፈስዩ እቶም ክሰግዱሉ ዝግባኻ በመንፈስን በሐቅን ክሰግዱሉ ይግባ ፔሬድ ኢየሱስ ጎይታ በቃ መንፈስ ይተሐወይ በቃ መንፈስ እግዚአብሔር ምስጋና ምንም ነገር ዲላ ይገብርኒ ምንም ምስጋና ምንም ርክብ ይብሉን እግዚአብሔር ምስተዳግም ዝተወልደ መንፈስና ሙስኢ ርክብ ዘለዎ ሙስኢ ዲል ዝገብር ቦጥራይና ነስምሮ ቦጥራይና ንሕጉሶ ቦጥራይና ነገልግሎ ቦጥራይና እግዚአብሔር ተመስገነ ይሁን ንእግዚአብሔር ከነገልግሎ ንኽእል أنا زاروا زلّه እግዚአብሔር ተመስገነ ይሁን አብይወትኩም ሓርነት ዘምጽዩ ምስጥር እግዚአብሔር ዓቢዝ ተገልጸ ጎይታ ይባረኽ በዓወት ዘመላልሰኩም أنا ዝምግላጽ እዚ ህይወት ይቀይርዎ እግዚአብሔር ተመስገነ ይሁን ህይወት ይቀይርዎ አገልግሎት ይቀይርዎ ትምህርት ይቀይርዎ ከምድናይ ቀደም ሕጂ ድኾነ መጽኡ እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃይ ጨናንቀንኒ ኢየሱስ ጎይታ I know my Lord I know my identity እግዚአብሔር መስገን ማንነቴ ይፈልጠ በክርስቶስ ዘለን ፈልጤ دخانة زمت حساب ديبرس جبرك هنا وتسكك زاوير مسكن ناي بحق إذنكم دخانة نجر زمت سكوي تاي بارك يسوع قاي هم نايك أدم زاوير سمسكن يكون دد مس ديبرس أي جبرك هاني
داربتي كأن ما ننتكات مالالس دحر كوينك دحر بمنفس مالالس كوينك Glory to Jesus. Walk in spirit. How is all work? Hallelujah. راهم بزعبا سجا بزعبا ناي سجا حساب ناي سجا دليت ناي سجا فري كله دحر تفلطوا لهم رومي معرف شوعات تزلهم ببو رومي معرف شوعات تزلهم اتبسغا زمالالس اتبسغا زلو كله نغراو يزلو حوري باولوس كو وي انا مغدور كابزناي سغا دليت حساب موت من يزوص انيلو زحجي حوري باولوس بقى بطعمي فتينو كله نغر زكالو غيرو بقى اي كالكون ايكون زبل زلو نسو انصف حراوصيو اتناي سغا دليت بزعبويد زارب زلو اتبسغا زمالالس اتبسغا تكون كلخاسي كمزي زبل زلو يسوس غويتاي زعبا منفس كتمالالس كلها خمي كتكون عليك منفس كتمالالس كلها انتاي زغاطمك انتاي زخون دحر كتفلط ليهم كاني شو مونته معرف شو مونته صبو غيركم انبو معرف شو مونته رومي معرف شو مونته رومي معرف شو مونته كاب كل مصحف قدس اتي زلو كاب كل زلو ناي فيكتوريوس مصحفي Glory to Jesus. كم زي مفتان اي تكبر هاي تتعام هاي كونن اي تكبر هاي صراحة خمز خوين كم يكونن كم ما بقى افتنع على ما وين فتنيو هاي ودو عجز دل زلو እግዚአብሔር መስከን ናትካ ፎከስ ናትካ ልብ ናትካ ድሌት ኩሉ ናትካ ሰንተር እንታዩ ቃል እግዚአብሔር እስኻትኩም ስነት ትእዘዝዎ ናቱ ባሪያ መኻንኩም ዳ አይትፈልጡን ይሁም ይሉ ስለዚህ ንኃጢአት እንተሆይኑ ሞት ይሉ ንምእዛዝ እንተሆይኑ በረሃት ስለዚህ እንታዩ ናትካ ሰንተር እንታዩ ናትካ ድሌት እንታዩ ናትካ عندي تزوزو لبهاز هاب كايو نات كاسنتر نتايو بقى اساكواني يسوس غويتاي هاللويا بزراينا هن عوات النخل እግዚአብሔር ተመስገነ ይሁን ይወትና ዝቀየር እግዚአብሔር ኦሬዲ ባሪክናይ ኩሉ በረከታ ውሽጥናይ ዘሎ ኩሉ በረከት አመንፈስናይ ዘሎ ክርስቶስ ምስ አመና ዳግም ምስተወለድና እግዚአብሔር ተመስገነ ይሁን ኩሉ በረከታ ውሽጥና አቀሚጡ ድሕሪው እግዚአብሔር ጎይታ ኢየሱስ በመንፈስ ቅዱስ ተሐቲምና ኢና እግዚአብሔር መስገን ተሐቲምና ማለት በቃ ሲልድ ሆይኑ ነው ከበላሽ ወድخል የለን ድሕሪው ነው حلف ዝخል የለ ድላዩ መንፈስካ ውሽጥኻ ትዳግም ዝተወልደ መንፈስካ ናትካ ድኻም ይሁን ናትካ ኃጢአት ይሁን ፔኔትሬት አይገብሮኒ አይበላሽዎኒ አይርኩሶኒ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስቲል አለ ውሽጥ ከም ዘለዎ جون مقبار تراي زلينا جب منفس من ملاس تراي زلينا እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃሌሉያ لك بمنفس من ملاس مسجمرنا اون كوينو كوشتخا እግዚአብሔር ተመስገነ ይሁን ካፍተ ኦሬዲ እግዚአብሔር አቆሚጥ ወዘላ ውሽጥኻ ከም መንፈስካ ትናይ እግዚአብሔር ህይወት ሪሊዝ ከሆኒ ትናይ እግዚአብሔር በረከት ሪሊዝ ከሆኒ ትናይ እግዚአብሔር ኃይል ሪሊዝ ከሆኒ እግዚአብሔር ትናይ እግዚአብሔር ፓወር ሪሊዝ ከሆኒ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ
ድሕርቲ ጭነቂ ድሕርቲ ናወፂ ድሕር ዲፕረስድ ኾን ለኾይንኪ you are in the flesh ብስጋ ስለትመላለስ ዘለኺ you are in the flesh ይርዳና ለዶ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ በቃ ኦን ምግባር ነቲ ላይት ኦን ምግባር ጥራይ ኦን ምግባር ማለት መንፈስ መምላስ ማለት ይበቃ ነትካ ፎከስ አብ እግዚአብሔር ቃል አብ እምነት ሃሌሉያ ድሕሪ አይገዛእካ ሃሌሉያ ድሕሪው ዝስልጠና በኻ የለን እግዚአብሔር ተመስገነ ይሁን ተሲት ሃና ረኺባታ حساب لبام سفسست እግዚአብሔር ተመስገነ ይሁን ድሕሪኡ ትድፕረስ ገብራ ዝነበረ ዘጨንቃ ዝነበረ ዘናው ጻን ዝነበረ በብጊዜው በብዋኑ እንዳመጽ እግዚአብሔር መስገን አብቀዩ አሜን አሰት አብ እግዚአብሔር ልባም ሰፍሰሰት ምስ አመነት ድሕሪኡ ጉይት ሆይና አይተረኽበትን እግዚአብሔር ተመስገነ ይሁን አውሽጣ ሐጎስ አውሽጣ ደስታ ድላይን ተመጽሐሳፍ ናው እግዚአብሔር ሰሚዕኒ ሃሌሉያ እግዚአብሔር ሁላን ሂብኒው እግዚአብሔር በጽህኒው እዚ መልስ እግዚአብሔር ተመስገነ ይሁን አሁን ድሕራብነት ኮይንካ ድሕር መንፈስ ተማላለስ ኮይንካ እግዚአብሔር መስገን ደድመጸ ዲፕረስ አይገብረካሪ ኖ ይሃትሉ በቃ ሲካይ ተቀበለኒካ ንሰይጣን ተቃወሙን ሰሃባኹም ካድሚ ማለት እዚ you have to oppose him እግዚአብሔር ተመስገነ ይሁን oppose ክትገብረ ኸለኻ እግዚአብሔር ሰም እንዲያውም you know ብቁጣ no እዚ ያባይ ኸውኒ ድሕር ሕጂ ከም ትቅድሚ ሕጂ ትገብሮ ዝነበርካ አባይ አይሰልጠካኒ ድሕር ሕጂ እግዚአብሔር ተመስገነ ይሁን እንደገና ዲፕረስ አይትገብረኒኻ እንደገና አይተጨንቀንኒኻ እንደገና አይተናውፀነ get out in the name of Jesus ኢየሱስ ጎይታ let's walk in spirit hallelujah አውጥራይ ፎከስ እትናትኩም ፎከስ አውጥራይ ይሁን እግዚአብሔር ተመስገነ ይሁን አይተጻሩ በቃ ሀብዚ ከለ ድሕር ሕጂ ከምዚ አይገብር ድሕር ሕጂ ከምዚ አይሰርሕኒ ድሕር ሕጂ ከምዚ ይኮውኒ ድሕር ሕጂ ከምዚ አይጥበር የስግረፎንስ ሁሉ ግረፎ እግዚአብሔር መስገን ፎከስኩም አብ ቃል አምላህ ጥራይ ይሁን እግዚአብሔር ተመስገነ ይሁን ንዑ አሰላስሉ መዲቴት ግበር ጎይታ ይሰባረኸ ይሁን ሃሌሉያ ድሕሪኡ በቃ ኸይዲ ዲስአፒር ክኸውን አልግስ ከይበልካዮ ባዕሉ ኸልግስ እግዚአብሔር ተመስገነ ይሁን ታለ ከይበልካዮ ባዕሉ ኸለዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ትጽሮ ነገር የለን ድሕሪ ኢየሱስ ጎይታ ደዲኻ ኸሶኔኻ እግዚአብሔር ተመስገነ ይሁን አብየር ሎዳት ዘሸግረን ዝነበረ አብየር ሎዳት ዘጨንቀን ዝነበረ አብየር ሎዳት ዲፕረስ ገብረን ዝነበረ ሃሌሉያ دليخ خصنيو እግዚአብሔር ተዘጨነቀኪ በጣም ዘናውጸክ ዝነበረ دليخ خصنيو ኢኺ when you walk in spirit እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃሌሉያ ናትኩም ሰንተር ናትኩም አብ ነገር ሕጅኳ ትሽግር እንታዩ ናህና ትዛዓበ ነገር በቃ ትዘለናይ ትሽግርናይ ትሽግር አሎ እንብሎ ትፈተና አሎ እንብሎ እትንሐልፎ ዘለና በቃ ንሱ ዲፕረስ ገብረና ንዑና ሐስብ ለይትን መዓልትን ንዑና ሐስብ ንዑና ሰላስል ወይ አነ እንታየ ካበየ ከመገረ ይወጽ እንታየ ዝገብሮ በቃ ለይትን መዓልትን just the opposite ይሁን እግዚአብሔር ተመስገነ ይሁን ጉረፎም monሱ just walk in spirit ናትካ ሰንተር ንሱ ዘይኮነ እግዚአብሔር ናትካ ሽግር ዘይኮነ ናትካ ሰንተር ነግዚአብሔር ቃል ይሁን ናትካ ሰንተር አትውሽጥኻ መንፈስካ ዳግም ተወልደ ይሁን ናትካ ሰንተር እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይሁን ኢየሱስ ጎይታ ድሕሪው ዘብለካ ዝነበረ እግዚአብሔር ይመስገን
خيدي خلقوي كقلص አይከልኒ ብርሃንን ጸልማትን በሐንሳብ ከጉሎጽ አይኩሉን ፔሪድ ቆም ማለት ብርሃንን ጸልማትን በሐንሳብ ከጉሎጽ አይኩሉን ተዘሐዝን ራአሁም አብዘለናዮ ዘመን አብዘለናዮ ጊዜ እንተ አብ ንቆልዓ ይኹን ዘበይቲ ይኹን ብርሃንኪ ገለጽ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ አብ ቴሌቪዥን ወላ ነቶም ቆል ዘሪዎም በዚ ባምቡላ ወድ ባምቡላ ጌሮም ሓደ ጊዜ በጣም ይገርምኒ አፍቲ ሾው አፍቲ ናይ ቆልዑ ባምቡላ መጻወት በቴሌቪዥን ዝሪዎሲ ክልተ ጸልማትን ብርሃንን ክልቲኦም ይዕርፍ ኮይኖምሲ በቃ ይኸዱ በሐንሳብ ሕጂ እቶም ዝጻወቱጋ ከይዶም ምስ አፍቲ ጸልማት ያቱ እንደገና አፍቲ ብርሃን ይኸዱ እንደገና እቲ ጸልማትን ብርሃንስ በሐንሳብ ፓራሌል ይኸዱ ራሁም እዚዩ ዝቅልበካ ሰይጣን ንደቀና እዚዩ ዝቅልቦም በዚ ሞስኮት ናይ ቴሌቪዥን ጌሩ ናይ ጸልማት ስራሕ ኢየሱስ ጎይታይ listen ጸልማትን ብርሃንን በሐንሳብ ከሆዱ አይኩሉን ጸልማት ማለት absent ናይ ብርሃን ማለት ብርሃን ድሕራሎ ጸልማት ክግለጽ አይክልኒ ፔሪድ በመንፈስ ዳርት ማላለስ ኮይንካ ትምኒት ናይ ስጋ አይክትፍጽምኒኻ ትምኒት ናይ ስጋ ነገር አባኻ ክሰርሕ አይክልኒ እትስጋ እንብሎኻ ኻን ኩሉ እቲ እንጭነቆ ዲፕረስ እንኾኖ እንጭነቆ እናወጾ እናሐሞ ብድኽነት እንመላለሶ ብጭንቃት እንመላለሶ ሁሉ እሱ ናይ ስጋ ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ይመስገን ካብዛ ሰዓት እዚያ ጀምሩኩ ሰምዕዎ ዘለኹም እግዚአብሔር ይመስገን ይሁን glory to Jesus ዚ ናትኩም አሳይመንት ካብቲ ዘለኩም ክትገላገሉ ብናትኩም ጻዕሪ አይትፈትኑ አይትጫናኑ አይትናጹ ጀስ ቻነል ቀይሩ እግዚአብሔር ይመስገን ናትኩም ፎከስ ናትኩም ሴንተር ናይ እግዚአብሔር ቃል ይሁን በመንፈስ ተመላለሱ እግዚአብሔር ይመስገን ይሁን ዳሰ ድሕሪ የለን ክግለጽ አይከልን كتافي برهان دحر مصي ጸልማት የለም ፔሪድ ሃሌሉያ ጸልማት ደህር ዘየለ ብርሃን ስለዘለይ زي حرازو صارنا ملختي እግዚአብሔር ይመስገን ይሁን ስምዒታውያን አይንኹን በስምዒት አይሰርሕኒ እግዚአብሔር ኢሞሽናል አይንኹን በቃ ብስጋ በቃ ወይ አኔል ካን ተበኸኻ ወይ ናተይ ነገር ኢልካን ተልቀስካ ምንም ለውጥ ዘምጾ የለም ለውጥ ዘምጾ እዝብለኩም ዘለኹ ለውጥ ዘምጽ ናይ እግዚአብሔር ቃል ለውጥ ዘምጽ بسمعت كوين كابك أي سلزبالك زي كونسي when you walk in spirit ناتكا سنتر ناكزيابير قال مسجبر كايو يسوس قويتاي بتوشت خازولو داقم استولده منفسكا فتصقم زخونه بوقت ملالس مسجمر كاكزيابير مسكن أو يزولو مجلسي أو يزولو مفتي أو يزولو برهان أو يزولو مسجار أو يزولو عوت Hallelujah. Jesus goitai. أجراهم كاوشتن دقيو. أنا أقول لك إذا خاب دقن وشتن عنقو.
ካብ ውሽጢ እንደጋ ኣብ ደገ ንውሽጢ ማለት በቃ ብናትካ ሓይሊ ብናትካ ጻዕሪ በቃ ክትቀይሮ ከተልግሶ ምጽዓር ምድላይ ማለት እዩ بهم يكونني كاوشت كام منفس كاي زي سمسكن كاوشت ندقي توشت خمس تغيره ات فيزيكال نات كابيرانس كاي غير ات منفس كازلو برخت ابتداقم تولد منفس كازلو برخت اقا كله برخت زقمط اغزابير مسكن اون مسغبر كاي مستخفتك زابير تبارك يكون ناب دغ نام نفسخا ناب سغا ني زلقا اسغلص هاللويا بركات دقة نوشت يكون هاللويا سلس عركة كم زل خيو ناو እግዚአብሔር مسا كم زل خيو هاللويا هم زل خيو ويت استبارك يكون نزي حدا غيزي راخوم بدقة زموصو بطعمي كنت انقاق زلنا تفلالي عينت سوس تفلالي عينت لمدتات تفلالي عينت قلمات بحساب صغير ነገር የለም منفسك يتغير برس غا يتغير نفسك يتغير داس وايها امرها تحدثو زلكا نفسك تقيرو زلكا اكايدها تحساسبها كله تقيرو زلكا ماتان كتلوط كتقير تزي كوينو دحركم زي ገበርካዮ the same thing ምንም ነገር ዝልወጥ ነገር የለም تزحزن راهم سبات ناب قويتا خمسو خلو زحزوم زكتاتلوم سلازي اللي مبزحتو جيزي بقى ناب عالمي ملوس ناب عالمي خدو منفسهم قنت لويتنا يبحاك حنساب داقم دحر توليدهم وشتهم منفسهم داقر دحر توليدو يسوس قويتا عبد الله يخيدو زعبير مسكن وشتهم بقى همي منفسهم كل جيزي همي منفسك ايركسني منفسك حاتيات بنتريت ايغبرون سيلد خويني ስለዚህ ካብ ደገ ዝመጹ ሓደሽቲ ብጣዕሚ ምክትታል ዘድልዮም ነዚ ኢየሱስ ጎይታ ካብቲ ዝተፈላልየ ልምድታት ወልፍታት ዝናገፉ በዚ በመንፈስ በምላስ ባል አምላክ ነርጂ ህይወት ከቀየር እግዚአብሔር ተመስገነ ይሁን በዚ ፕሪንሲፕል እዚ እግዚአብሔር ናዓህ ዝደሊ በረኸትዩ በቃ እግዚአብሔር ከም ዘፍቅረ ክፍለ ተመጀመሪያ ዝወልኮ እግዚአብሔር ተመስገነ ይሁን ናይ እግዚአብሔር ፍቅርሲ እሶቦ ናይ እግዚአብሔር ፍቅሪ the same thing እቲን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘፍቅሮ እቲ ዘፍቅሮ ውልደይ እዚዩ ኢሉ ዝመስከረሉ the same major ናዓይን ናዓኻትኩምን ዘፍቅረና the same major ጎደለ ይብሉ وانا عايلك عمت قويتا نود قويتا يسكس الزفقرو the same نعيف قرني yes exactly ازيد حرت فلت كوين كاك زي ابير سمسكني يهون حرا كتوتسيخا كتناقفيخا glory to Jesus يسوس ودا املاخي يسوس قويتا hallelujah بزا حراخ نوصينا بزي خننا قفينا زيابين مسكن بزي هيوتك خلواتي ويتها سوار خيان ناتك السنتر تشقرك ايخون ناتك السنتر تتحالف يزلغ يكون ناتك السنتر تزقات امك ايخون ناتك السنتر تخفوق زقبرك كسب ايخون ناتك السنتر اتزبدلك كسب ايخون زيابير سمسكن بمنفس من ملاس مسجمرك لك خم بيتروس زيابير سمسكن يكون بتعمي بلكس مالتي نغويتا مسينا غويتا مسي غويتا حوين تبدل النسي كلتن سلسته ايبلن كلتن سلسته بعل زوم سايزلو بعل جون بعل اندريو نسوم من البات غورو خول ناتي جن فليز ولايو كساب شو عتدو الى هاللويا شو عت كساب شو عتدو قد فلو
وإذا أنت إلوه كساب شوعات سبع أمبر كساب شوعات يكونن شوعات جزء سبعة خنديو شوعات جزء سبعة جزء شوعات ميتن شوعات جزء سبعة خنديو هتا قصري تفلتون ديهم 409 يا 409 409 اوكي صبو قصر حليف كان علخن يسوس قويتاي رغم 409 نسبسي عب حانت معالتسي 409 مسيو بديلك انت بدلك 409 قدفل إذا مالت unlimited مالتي دد ما سأقول فلو راهم إزي بسجاح تجبر أي تغلني خا بمن تأمر من البعض حنساب كل تجزي تجبر تغل كاوجن وا أنت يزمس نيسجا نجر نيسجا حساب نيسجا صلوت يزمس شعو أنا كاسبي أنا كابك حسين أي كونكون راه سقاوي عند حركون كسقاو عند حركون كاومياتو انا وكا ملعخ يكونكن راه ملعخ نملس እግዚአብሔር መስከን ፎቶ ወዳይ ዘበለና ዘፍቀረና ውሉዱስ ገበረና ነይናይ መልአኺው ወዳይ ዝብሎ ኢሉ አልአምላክ እዚ በመንፈስ እንተዘይ ኮይንካ አይካልኒው አይከውንኒው ኢየሱስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መጽኡ ንሓደ መጽኡ አላታን ዘይብላን ዝጸፍዓካ እንደገና ታኻለኤቲ ገጽካ ሃቦ ታኻለኤቲ ምዕጉር ተኻሃቦ ኮሙ በቀሊሉ ትገብር መስለካ ታኻለኤቲ ዘይኮነ ትቦሲ ክልተ ገጹ ተላዱ ዶምበር حانتي كونن بخلتيو you can't بسقا هونكا اي كالنيو كفتني لك عند بالك بقى هراي بزي اصفي ان الله ان لك بزي اي تبلني ذا نايس جاي only نزت تجبر اتوشت خازلو داقم استولد منفسكا او اطرايو ability زلو حيل زلو قلبت زلو هللويا مزيح صفعتكا هلو تحادة تبو بتي وشتاوي منفسكا بوخد ملالس كلها اطرايو اكزيابير استمسكنا يهو دهونا نقر زو سدلكا بقى حبو يبلك على املاك ويتا يسكسوس حبو منم نقر قدو فولو زوسدلكا نبرتكا زوسده عبي الله اسك امخروني خاتبل بجاكم اسك امخرون ديلر يدللو ديلرز I mean ديلر كايله طبعا يدللو طبعا قالت طبعا دو تفولطو بقى نفوع طبعا زطبق الله يها تبنبر بقى خدت فليت منها بسكا ኢየሱስ ጎይታይ but when you walk in his spirit እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃሌሉያ ጸገም ይብልካና መጽይዝ በለለካ ምህረት ክትገብረሉ ጸገም ይብልካን ደኮን ካትብል እግዚአብሔር ተመስገነ ይሁን እቲ ጎይታ ዝነበረ መንፈስ the same መንፈስ አባሃሎ አባያሎ እግዚአብሔር ተመስገነ ይሁን እቲ ውሽጣይ ዘሎ መንፈስ the same ናይ እግዚአብሔር መንፈስ ናይ ክርስቶስ መንፈስ እቲ ክርስቶስ ዘተሰም መንፈስ the same ውሽጣይ ያለው እግዚአብሔር ተመስገነ ይሁን እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተሰቂሉ ዝገብርዎ አይፈልጡን የምሞ መሐሮም ይቅረበለሎም ዝበለ the same መንፈስ ውሽጣይ ያለው እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃሌሉያ when you walk in the spirit ዝገብርዎ አይፈልጡን የምሞ ምሕረዮም አለው ትብል አይጸግመካኒ ትብል ስጋዊ ስለዝኾንካዩ ስጋዊ ተሐሳስባ ስለዘለካዩ ያ መብዛሕቱ ጊዜ
التسمي زلنا نمبر سقاويانينا سقاويان كريستيانات زاسوايو منم نجر زي نقبل زاسوايو بدخنات بسئنات نملالس زاسوايو بجنكات بنوت نملالس إذا كله نايسقا فرايو جس دار حج كله قديف كاب بمنفس ملالس أتي إذا كازنا برا دليها سونيها يسوس قويتاي يسوس ودع أملاخيو هاللويا رغم إيه زبلكم سقايو وي أنا زقبرن زبلك سقاهاي فيكم الصلي سقايو نايزي كرئنيو زي أبير كرئنيو سقايو زي سقا تراي زي كونه زخاء موارتي دقمتي موارت تعرض هنا نجر مسقات أم مصر ريخادو يا أماريت كاد أنت تركب دلها دقمتي بزحات هالو موارتينياتات ناي كريستيان لبسي لبسهم ناي كريستيان نجر زلوا دمسل حزم زمارتو كريني أيتبل رام بتخكلين يا بمنفذ دعت مال إخزيابير محرد قبر اللي هاتبل يقرب اللي هاتبل أي تراقبني خا ها لك زب ديوس مسقويتا انداخدو بقى هاب جبس زمصو تلاعلهم بقى بامني كحرموهم دليم كفوقوهم دليم مسمصو بقى بلي لما حجي حاوي يورد بالكميلياس لقمص يبلم اي اغزابير كو نزوم 10 تخلته كابي ياوصيوم كابي لك همانا دخام زنبرو انتاي لوم قويتا يسوس وحقهم يلوم نو كابيناي منفس مخانكم دعيت فلطنكم زلومص منفس ايكونن زلنا الراقم منفس ايكونن زلنا يسوس قويتاي أسرع كايخون أبتكبر كايخون سبات بديلهم خا أي تراقم ما يمرقم منفس هيكون نزلنا مروا أمبر أي ترقومي تباين ولا دلاي بركة محرو يقرب ولا له يلو كنت محرو يقرأ كتب له بسقا خاي تغيرني خا just walk in spirit walk in spirit كل سرحنا ترى هو كل سرحنا تكبرنا سقاويان سلازخوننا نچنق نناوص ندكم نحمم ندكي نسئن يسوس قويتاي እግዚአብሔር ካሁን ቃል ናብ ቃሉና መለሰለና glory to Jesus دحر حجي بمنفس تملاليسه سغا ايكغزعنن يسكبلو دحر حجي بمنفس تملاليسه سغا ايكغزعنن يا هذا كن እግዚአብሔር ስመስገን ይሁን አውጅ እንደገና እግዚአብሔር ስመስገን ይሁን በል እንደገና አውጅ ጎይታይ ማለት ካኾይን ኸውሽጥኻ ተርሐጂ በመንፈስ ተመላለሰ ስጋ አይገዛልን راهو منفسن سغان بمنفس تمارس كلها እግዚአብሔር ስመስገን ይሁን መንፈስ ካትዳግም ስተወልደ መንፈስ ካ ንሱ ገዛኢ ዝኸውን نسي زقوصاصر سغاها ابتحت منفس كايز غزا زقوصاصر እግዚአብሔር ስመስገን ይሁን
مفتحيو أنا نبعلي ميس جيريني نبوزح عمتها منفساوي أن نمثل جن دخانة نجار تنكف مسبلنا شعية لأن تناي سجا نجار يزوج راها سجا وصل زخانك تلبابيت بزخانة نجار تلبابيت أو تمساسيلي زلمبر دخانة نجار تنكف مسبلك تناي سجا نجار يوج تناي سجا قط عيمت تناي سجا حق عيمت تناي سجا depression يوج تناي سجا شنكات يوج راهم دخانة بقى أولا بمنفس كوينكا كتملخ قال خزلل صنيحة كلا هلا تقبر تي اتموسفير انفلونس غيركا دهروز إلكا دخانة نقدر تنكف مسبلك يلا خان كتتصعرف إنك تراجمن يوم زتلوت أي كوننزي لا علي لو تكاوشتي لو تكاوشتي نبدأ يسوع قويتاي هاللويا يسوع قويتاي بزغن الناقفينا بز حرخن وصينا እግዚአብሔር يسمسك هم نايسغا حساب حرخن وصينا مولع طراي صلماتن ليت صلماتن برهانن እግዚአብሔር يسمس when you walk in the spirit hallelujah تلايسغا ነገር كله disappear كوني خيدي خلققي كيبلكايو كي تصحركا كي صحركا وانا زبلكاس نبر እግዚአብሔር مسكن كل قديفكا خيدي يسوع قويتاي هاللويا هيچنقكاني ايناوصكاني ايربشكاني Glory to Jesus. Jesus ወደ አምላክ ሃሌሉያ هذا ساعات زي ጀሚሩ እግዚአብሔር ይመስገን ይሁን ናህና ፎካስ ይቀየር ናህና ድሌት ይቀየር ናህና አእምሮ ይቀየር ናህና ተሐሳስባ ይቀየር نحن سنتر كريستوس يخون شجرك أيخون فتناك أيخون تحالف زلك أيخون سأجمك أيخون كأنزك أيخون حمامك أيخون እግዚአብሔር ነው ብርሃኔ እግዚአብሔር ነው መድኃኒቴ ጨለማው ከብርሃኔ በላይ አይደለም ህመሜ ከመድኃኒቴ በላይ አይደለም ጨለማ ከብርሃኔ በላይ አይደለም በብርሃኔ በላይ አይደለም ጨለማው ከብርሃኔ በላይ አይደለም ህመሜ ከመድኃኒቴ በላይ አይደለም ወይ እግዚአብሔር ነው መድኃኒቴ እግዚአብሔር ነው ብርሃኔ እግዚአብሔር ነው መድኃኒቴ እግዚአብሔር ነው ብርሃኔ ጨለማው ከብርሃኔ በላይ አይደለም ህመሜ ከመድኃኒቴ በላይ አይደለም ሃሌሉያ راهم اتسالماز مصص كافتي برهان زلو اباي نلعلي ايكونني زبلل اتحمام زلني سقاي زلني تزغاطمن تحج زلو كافتناتي مدحانيت نلعلي ايكونن كافتي እግዚአብሔር ዝገበረላ ውሽጣይ መድኃኒት ፈውሲ ካው نلعلي ايكونن
ولا أنت ترأي ولا أنت تقاتم ولا أنت مزه كون لعلى أيقونن راهم بعوت عم كلها دحري ما كفوسي مزه داست يسوع قويتا يسوع ودام الله بجيتها بيسوع كريستوس سم كابزا ساعات زي جمير هيوتنا خيري بزمن فسزك زي أبير مسكن إذا حيل زبز أجازي كل نجارنا خير هيوتنا خيري نبرانا خيري زي أبير بيت مسكن كبرن مسكنان أبيت نخا نرينخا يخون هاللويا يسوع نزل عالم قويتايو دهر حجي بمنفس تملاليسه كل نايسك حساب كل ايريني منفسيك جزيو ببرهان كملالسه بسلام كملالسه بحقوس بفوسي كملالسه زبن እግዚአብሔር ክብር ይሃቡ حجي ማለተይ ኢልኩም እግዚአብሔር መስከን ዳስት ናተይ ደህር حجي ተወልዲ ዝብል እግዚአብሔር ክብር ይሃቡ በእምነት እግዚአብሔር ተመስገነ ይሁን በእምነት እግዚአብሔር ክብር ይሃቡ በእምነት ተሰጋጊረ ይበሉ በእምነት ከመሃና እግዚአብሔር መስከን ደህር حجي አነ ጉሂት ሆይነ አይክራይኔ በል ክብር ይሃቡ ነዛ አምላክ እግዚአብሔር ተመስገነ ይሁን Glory, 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 glory. Jesus ወዳ አምላክ ኢየሱስ ጎይታዩ ሃሌሉያ ኢየሱስ ወዳ አምላክ ክብርን አምላክ ክብርን ኢየሱስ ክብርን ጎይታ ሃሌሉያ ኢየሱስ ጎይታዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን እግዚአብሔር ተባረከ ይሁን ሃሌሉያ አምላክ ይመስገን አምላክ ይባረክ